كلونكسك سلو ده حقا عالمك إكسوك بنه تعال كستا وربعين تنو عنكو إفتمين دولنا سيدا دقالك إسرائيل إيسك عابيت فلسطين ودوان سكو بدل دونو دقالو دحي إسرائيل يودن كستو إسلاما وعاشدوه كلا إيسو بردك دون تاقي يموينك إسك عابيت فلسطين انت إكو بلابين يسيدا دقالك إسرائيل إكو بدل انتقال وين أو قبل كا يدا سقو يرا إكو سيبتين أواد كستو أن دونين إن أكلو جلاتو دقال إسرائيل يسيدا حتى إيران يدا إيسان دونين إن إسكرما توس إلاقش إسرائيل إهادا أكو دنبينتي أكو دعيسو إسكرما توس أكد حي إسرائيل وديار قروبا استراتيجيات حماس إهادا كو حتر بدن سيدا لو أركي سور دقال كسقال بلوت كور إسرائيل وحي هادا كمعيدا كوايسة تا دقال لبا لين عكستا يدا سيفدو دي أن لو شو جنكرين هادو محادا عمحيين غيموين كأي سمية كوايس كعابد فلسطينين تا إيه دقال كإسرائيل إيه كبدلين دقال قبلات way ku jiidan ciid kasto aan doonayn in hore ay ugu lug yeelato dagaalka dhana Israa'il mid ka mid ah su'aalaha ugu muhiimsan ee ku saabsan weerarka Hamas ee 7 Oktoobar iyo wali ah bidan jawaab loo helin ila maanta ma hay Hamas u maleeyay in dhic doonto hadii Israa'il ay ku dhufato dhirbaxad ay ku dhufatay 7 Oktoobar markii hore waxaan iibsanay aragtida foodada qiyamka iska caabinta Falastiiniinta ayaa u dhacay sida tan soo socota hawlgallada xadidan oo lagu beegsaday bartilmaameedyada militariga Israa'il iyo qabashada lahaystayaal Israa'il oo qiimo sare leh Hamas ayaa in ka badan 1400 oo degliyana u dirtay xintaabka amniga Israa'il maantaasi iyadoo ugu talagashay in la dilo nasiib wanaag badi iyagoo nool ee noo soo laabteen markii Hamas iyo kooxaha kale hubaysan ay burburiyeen bartilmaameedyada hore ee loo qorsheeyay way soo baxeen waxayna ku turuturaadeen xaflad muusiga oo hore aysan ula socon in halkaas ay ka jirto dabaan dii waxa ay xamaasad degdeg ah ka dib weerarka ee Hamas iyo xulfada Hamas ee iska caabinta gobolku ay ku guldareysteen inay raacdo hoggaankeeda oo ay ku jiraan ururka Hezbollah iyo sidoo kale dhidibka kale iska caabinta ee Iran ay taageerto iyadoo xilligaasi Iran iyo hoggaanka sare iska caabinta qaar ka mid ah gobolka ay ku jiraan Hezbollah ay ka soo yareen hadal u muuqday inaysan diyaar u ahayn iskormaa toosa oo la galan Israa'il markii ciidamada ee Hamas ay guuleysteen taliyaha militariga Hamas محمد ضيف وحوكو باقي حلو فضا اي حيدت كيسك عابنتا ان اي كو بيران هلقن كني ولالين اسك عابنتا اي اسلاميك اي لبنان ايران يمن عراق اي سوريا تلوى مالتا اسك عابنتا قبل كو اي لمدو بلهاين تدك فلسطين اي كو يري فرير مقالا ولسيد دياريي لكن حزب الله ما هين مدو ديار سندقال كا اي سكورمات كا اسرائيل وعين اهيد مد آتو يرر وكو فرح سمه جدا ان اي قلان دقال وانا وقتي قودا اما دورشو دودا سيلا مدى سيدا وارك اي حماس اوغا يابي اسرائيل حزب الله ايالا يابطي تغل يانا دا حزب الله حيدا هيغن اوغ مجرين تولويكا كودو حدك اسرائيل وعنكو سو توصني دقال ايو رميدك مدى تلياش اي حزب الله تروالوكت اوغو رئيس اي خياما دا حماس اي كو قلسي دقال اي حزب الله لبطة دباد اي كسو وركتي مركي خالد بن شال وامدا حفيزك سياسة دا حماس اي قرباه اوغا مهد عليي حزب الله جوابته اي لحد اي بحصي لكن حو سعد او شاقي ان دقال كن او بحن يهي وحبطني حسن نصر الله حوقيا قد اي حزب الله اي امصي صدح دوبات او ديري كور انت او سنكو دواقين ان ويرد حماس اي كده كا اسرائيل بغل كيبا بغل اي سكالها اي فلسطينين تا مرك الله اي قوانكا اي فلين تا لبطبع هل قل كني وحرادا كمالها قوانكا اي طلاب قادد دا kooxaha kale ay ku jiraan dhidibka iska caabinta ay u dhin Nasrallah sidoo kale waxay ahayd lama filaan markii ay Abdul Cali Khumeini uu sheegay Ismaaciil Haniya hoggaamiyaha siyaasadda Hamas in Iran si toos ah isu faragelin doonin dagaalka Israa'il inkastoo ay si wadi doonto inay siiso kooxaha taageerada siyaasadeed iyo mid daniyada ah hadda waxaan joognaa bartamihii November istaraatiijiyadda Hamas ay bilowday waxa si cad ay ugu talagashay inuu noqdo dagaal goboleed waxayna u muuqatay inay leedahay as as ballaran oo soo ifbaxaya sababtoo ah duqimaha ee Israa'il uu ku sifidaya xulufada kale ee Iran isbarbardhiga xaaladdaasi bishii November hadallada iyo ficilada Hezbollah iyo Iran iyadoo Israa'il ay si badheer u garacday bartilmaameedyo badan oo Hezbollah ah kooxda Lubnaan iyo si naxariis leh uga jawaabtay dhaqdhaqaaqa Nasrallah ee Yemen ee Xuutiinta iyo dagaalka galay bishii November iyagoo warar ku qaaday maraakiibta ee maraya badda cas isbeddel kale oo dheer ayaa yimid bishii Abriil oo beddelay xisaabta ee Iran markii Israa'il ay weerartay dhismaha safaaradda Iran ee Dameshq halkaas ay ku dishay
سريع قد محمد راس الزهادي وها سرقالك أقابل سنة عيد مدى قدس هاو قلد الدبادة إيشان إيو طمان كلا إيران إيه شواب علوسك بحسب بقولي تدباطن ديرادود وهاي سنة عيد ودن صدن كنتال أو كروسا إيو بقولي لباطن كنتال أو بلاستيكا وهاي ستوسا قبك ستي قداء إسرائيل كواسو دور كميدا إيه كدعان صلقيدا إيه عيد مدى إسرائيل لمن حسابا إيه قبلك إيه سبدلي وحان سعاد اللور ديجي ولقد دقال قبلتك أكد علها في مركا كدن بيساش وحايد قرط ودعا يد قال قبلات ما هادي ودعا يو تلدد او كدن بيسي مدها عيد مدها ودا سراء الالدك عانك إيران سريو قوتو امر علي حاجي السادة ايه شاقي ان إيران ايو عن عنا يسفر صداك كلا ويكو سميسو وحي اي سميسي صدح يتمنك أبريل ويستوسو قويرتو قداء اي إسرائيل ما انت حزب الله وحي اتاقن تهي دقال غرك أسارا يدو نسر الله او قدق إسرائيل ان بغلالكن او دقليهان كلا اي ديار ايين إنه كوب ميران عاو ماندا وعن حيطة كوان جبه إنه وريري دونا قبروز هدي او قلاتو إن ديرادة تقالك إسرائيل إيه أدهك سدان سلوكيو دودا وعن سوا بحدة إن حماس كدب تدبادة أكتوبر أي أهيد إنه سوكان وإي سيوطان تقالكو دا كدبنا أيو دهيان كردرد الدبيعيك إيه إسرائيل سيشقويك إيه حماس إيه تقالك دكا إسرائيل أو قبطان درسك إسكا عابنتا فلسطين وقدمينتي استراتيجيات دا إسكا عابنتا حماس إيه شقيسي لكن واحد جرت استراتيجيات دا إسكو دبردي كودهان كحاس كعابنت ايه قبلك سيدا قوف كستو اوميليني تدباد اكتوبر سيدا موقتا مايا مرقا دبلومي العسودو خود بدا هو جميع سر ايه حماس ايه سوار هو جميع حماس ايه قزع ودرس كمستقبلك بيش ديسمبر ايه لبادا كون ايه لبي لباتنك سند قورد اس اس كوحد اسلاميكي حماس سوار ايه يدي كورنتو جميسك ايه دوك فلسطين ايه قبسو شادو وعيكور قادي دونتا اوشدوين كحرينت ايه دوك فلسطين قوف جمانت كورتي وايا برئيو كحمان دونا أمان دانا وحيسكالكو أقوهر أيا إهرون تشياغا هاو قولانينا إن عيدي ديب إذين عيليسو فقرياش الهايستو بيلكا ديب سوار وحوشي دي خدود أسيسعا أقوسا داليي مستقبلك واحد عيا دور بلوت قدو هودا يسيدا أنقياسي نو إن تاني أيسن دافي دونين حالسانو ميت كاميدا الواد دورشو ميت كود أمو حانكو غصب كرنا إني فليسو مهملكو قميسيك شرعي عالميقا way xitraamto go'aannada caalamiga ah in ay dib uga laabato dhulka ay qabsatay laga bilaabo daanta galbeed iyo qudus iyo duminta degsimooyinka sharci darrada ah iyo siidaynta maxaabiista falastiniinta iyo in qaxoontiga falastiin ay dib ugu soo laabtaan dhulkooda ama waxaan dagaalka ee gumaysiga u bedeli doonaa xaalad khilaafsan dhammaan cabirada caalamiga ah sidaas awgeed si adag oo baxalle loo gacdoomiyo loona joojiyo maqaamkeeda ay ku dhex leedahay gobolka iyo adduunka oo dhan iyo in wajic cusbi loo yeelo maqaamka ee iska caabinta gobolka oo ka beddelan kuwii hore ee jiray sannadihii lasoo dhaafay ee uu dhigay Yaxyi Siwaar 2022-kii taas oo maanta u dhacday sida dhabta ah Israa'iil waa gadoon caalami ah si aan hore loo arag waxaana Israa'iil ay ku dhex jirtaa meel u dhexaysa labada maxkamadood ee caalamiga ee qaramada midoobay ugu sarreeya tagrayaasheeda ugu muhiimsan ee Mareykanka iyo Ingiriiska ayaa dagaal ugu jira sida ay uga hortagi lahaayeen in sidoo kale lagu maxkamadeeyo dembiyada ee Israa'iil waxaana sidoo kale ay ku dagaalamayaan ilaalinta ugu dambeysay oo isku dayayaan inay joojiyaan cunuqbatinada caalamiga ee sii kordhaya ee ka dhana maamulka gumeysiga Siwaar iyo dhalicayntiisa uu ku dhexlaa Hamas markii uu soo baxay hoggaamiyaha siyaasadda ee Gaza isku dayga dibeeshiisiinta ee uu la sameeyay dugsigiisii hore saxiibkiisii xabsiga hoggaamiyaha Fatah Maxamed Dahlan niyad xumin xoogan ayaa sidoo kale laga muujiyey isoo dhawaanshaha Hamas ee Suuriya kadib khilaafka qadhaadhaa oo abuuray dagaalka sokeeyaha garabyada Hamas ee xulufada dowladaha Turkiga ma jeclaysan isoo dhawaanshaha Suuriya iyo Iran ee Hamas balse hadda waxaa caddaatay in isoo dhawaansho uu ahaa qayb muhiim ah oo ka mid ah istaraatiijiyadda Siwaar ee lagu weeraray Israa'iil oo bilaabay dagaal dheer isoo dhawaanshaha u dhexeeyey cadowgii hore ee qadhaadhaa ee dagaalka sokeeyaha ee Suuriya iyo ka qoto dheer in Hamas loo ogolaado in weerar ka dhan Israa'iil ay uga qaadaan aagga ay ka howlgalaan ee koonfurta Lubnaan oo ku daadsan xuduudaha ee Israa'iil kooxda Al-Fajr waa garab hubaysan oo ka tirsan ikhwaan muslimiin ee Lubnaan oo muddo dheer ciidamadoodu ay ahaayeen kuwa tiro yar maanta waxaa loo malaynayaa inay ka badan yihiin ilaa iyo 5,000 oo degelyahan ah balse muhiimadoodu way dhaaftay tiradooda waxaana ay sii kordhayaan iyadoo Israa'iil ay kordhisay weerarada ay ku beegsanayso taliyaasha sare ee Xisbullah kadib weeraradii 7 Oktoobar ee ku xayska caabinta Gaza
بيان تعزيئة أو كسب على أوروك الجماعة الإسلامية إخوان المسلمين إيه لبنان كد مركز تليها زرع حماس سالح على رور إسرائيل إيه كد شيء وربش الشنوري وحيزوجة ديان إن ديق لبنان إيه فلسطين لسكو قصو سيلورد ما يسترى كد سعود كحرينتا مركز تليها زرع حزب الله تليب سلامي عبد الله إيه إسرائيل تغيم كد شيء كفرت لبنان بش جون إلى صودا في حسن نصر الله وعشقي سيدة تقليهان كإيروك عداقة وقو قرمدي مسلمين تسونيك إيه بوسنيا وعيدو حالقه اللي يشيعة إيه سونيك سيلوك الغيبيو يغا بوسنيا ما أهين شيعة مانا جري شيعة وقوير بوسنيا مرقو والالهن هالكان إيه كبحان وإيه جوغان بوسنيا سندقبو إيه سيدوك البرفوق أيو دا نصر الله الميدان أو أوربهين تتاقر دا حزب الله إيه لبنان أيه حستي إنتان إيه سيدة أكتوبر البدكون إيه سيدة حلباتنكا دور دقليهنا أو كدرسن حوق الفجر إيه قربك أخوان المسلمين إيه لبنان إيه كو قريودان إيه وقيب كي قادان إيه أو القلد الملتري كي قادان كا إسرائيل وعنا إيه برتماميت سنة ينحادك إيه لليهين فلسطينيين تا يشيس كعصوب إيه ودحي حزب الله إيه أخوان المسلمين إيه لبنان إيه عواق بحموك قداء كويا شي بلشادة سوني كا وان لهين هو قامية تاري مركي قوبت أو كتغير الزوزاري هورا إيه لبنان سعد حريري لبدا كون إيه سقالي طبانكي بوكسين تقيب كميدا خلاف كشيعة إيه سونيكا يضان لأقبلين قيب كميدا تدك سونيكا وان عفين دونين وحي سوريا كدعي وحي كدك انتهي إسبادل وين أوكيمي مغالك قبلك أوصى بإسك هرماتك إعتقالك إسرائيل إسرائيل إيه ولي كتكفى إيدي سنسي قيب أو حكم يضا أمي سنيد إحنا ديعيد مضا سونيكا إيه شيعة إيه سوي مادان أود إسرائيل حديد الدونة تنهاد ويد عايزة وحينا لا داي عواقب حمار أبا استراتيجيات غرسودك إسرائيل إيه كوكليه انتقال وين كوحايس كعابين تأي فلسطينين تأي قزع إيه سودو كالسيد أخسل أوقف ضيع ودمد عربتو إيه كوشران مصر إيه سودو كالأردن يمام قدان تاك البيض إيه فلسطينين تا هلو قلاد ملتاريك إيه كسعود دان تاك البيض إيه انت بدن كوهوس مري راده راده إسرائيل لكن إسرائيل إيه هاد أديك سنسة ديار دا إف سكستين دان تاك البيض سيو كدو غي سحرية قحونتك إيه فلسطينين تا وأنا مركو غوري سي إيه سيداسي أي سميسو تان إيه انتفاد دي لباد ما دقال كل لباد إيه فلسطين إيه إسرائيل إيه دان تقل باد جواب دي دقل هنا دا إسكعابين تا إيه ستا يالا كور لوقو قاضي إيه ارتو دا وعن هاد إيه كسو جيدان يان عيد مدو قميسي قد منع عسرع أو الدلاء بمبوي كفرسما دا عسرع إيه ودوني كهريرو دا كسو بحيا سيلمي دا سيدا أي سميان مرايك إيه عراق هلا اسكري أو إسرائيل إيه كورن تاكوا كلنا وكورا عمين way ku jiraan dhaawacyo culus markii gaari gaashamaan oo Israa'il ay leedahay lagu qirxiyay mina wadada dhinaceeda lagu aasay meel ku dhow Tulkaram wararkan waxa sheegtay in mas'uul ay ka yihiin gudada Al-Qudus oo muqaal ka duubay maalmo ka hor askar ayaa ku dhintay 16 kalena way ku dhaawacmeen kad markii qirxiyo lagu aasay wadada hoosteeda magaalada Jenin dhimashada Israa'il ee daanta galbeed ayaa kor u kacday sida laga soo xigtay wasaaradda caafimaadka ee Falastiin إن كبدان شام بغول إيا فرطة فلسطينة إيا دان دقل بيد لغود ليتان إيا واركي تدباد أكتوبر إسلام داداسي شان إيا لباتان إسرائيل إيا كودن تاي كواسو أبادان يهودة ديكسي ميسان إيا لولك فلسطينين تا مامنك فلسطين إيا سيدا موغة تقويد ديك إسرائيل إن بحاد هوبك عسرقا وغيب كميدا لغسو قلني أردن دان دقل بيد أكارو كعيو هير كوحايس كعابيدو إيا كوليسان دونان سو ساريستا كندالاد إيا كوريد كران إسرائيل مدى سند قدهيسا xitaa haddii ay iswaar u dhiman lahaa Barito wuxuu ku farxi doonaa inuu arkay istaraatiijiyadiisa dagaalka ee uu dejiyay marxaladdan oo uu dejiyay duulanka Israa'il ee Lubnaan iyo dagaal ballaaran oo gobolka u qaadan kara 10 sano si loo soo afjaro istaraatiijiyada dagaalka Hamas ee guuleystay sidoo kale lagama tagi karo guldarooyinka waaweyn ee soo gaadhay Ameerika iyo wajahmada maamulka Biden uu kala kulmay doorashooyinka Mareykanka halkaas oo ay gaadhay in lagu cadaadiyo maalmo ugu dambeeyay si uga tanaasulo inuu ka qayb galo tartanka doorashada ee Mareykanka iyadoo suurtagal ay tahay inuu ku dhawaaqo inuu ka tanaasulayo kadib fadhixada ballaadhan oo ka soo gaaray taageerada Israa'il ee uu siinayo dagaalka Gaza iyo sida ugu fashilmay doodii ballaadhnayd ee uu la yeeshay mushruuca ka soo horjeeda Donald Trump iyadoo sidoo kale ay keentay dhibaatooyin ballaadhan shaqaale kasta oo Mareykan oo ka shaqeeya gobolka sida sheegeen 12 sarkaal oo hore oo maamulka Mareykanka oo isku casilay siyaasadda maamulka Biden ee dagaalka Gaza
معنا تدبات كان صباح ورقد لبعض وكاد من دبلوماسيين تمريك بريق دحا وكاد جين عسل مدى وحا اسمي بايدن إن كبطن سقال بلاد تبولك دبلوماسيات تمريك وعيو يقول قول كهوب كتشوك تدعا إسرائيل وحا حقيج ساي قيب كقاد الشدا أن لتفري كرين إيه دلك إيه قاشادة إيه فلسطينين تا إيه قادو من تقزة أيو رسركال هراء مريكنا أركتيد الددوينان عربتا إيه سيحدا فوقسور جادة مريككا سيسو عشادة تقالكي قزة إيه إسرائيل وعرب بطن إيه بدلكو أبرا ودمدا عربتا تاسو ماشو كساري سيخلاف قوتادة ديرا إيه دحي حوق سياسة داد إيه ودنين تا إيه إسلامين تا إيه وخان المسلمين كواسو مركلة ديب وصويف بحيا كدب كعدونكي عربتا إيه سدحي تمسونا كار بيش نوفمبر السنه دي كهره ما حد كواشنطن اي سياسه بريغ دو و هو اوغاداي ان علعلس هان افرض بقولكي بجواب حياش مصر العراق جوردن لبنان فلسطين اي سوريا اي شغان ان فعلاد ايران اي سامين توغن كو يلانيان دغالكا قيمتن اي سدو كلا شيكت انو غمي سر ايران او كسر مري قيمتن او غلانشا ددوينها اي غوبلكا بريغ دخا دخل سوغا بوقورتيده سعوديغا اما مدخونه اماراتك عربتا أرين كلا أول دعدي كدب دولان كإسرائيل إلى لبنان لبدي كل إللي حدي لكن فرق إيمان تأيا سدى هو بيصنعين إسكعابين تا يسدى هو قيهين من الترهان دولة عربتا أرين دي إهلياب كلا أيا إن إسرائيل أي سدى كلا سيرها لأ أوقا شي طبين كي حماس هدي هو كان سمي لهيد عداد إسكمامل كبيردن إيه قرمد مدوبع سيلو سو أفجر الدقال كغزة يدى لبربورين حماس وعيزي وضي لهيد كل ضرح على دا وأن شمين لهين إسبحيسي كقرب كمديك لكن هدي سيد حماس سيبوح داي وفلسي اي سيسعة تدقالك غزة يدو اللو ايقن قيمان بين اعدن مدى وعيك عينتون تا دقالك بلاد ومرايكو اوسن اوود الدونين انو حاكم ايو ام او جوجيو تنوا كورس دا اسرائيل هد اي ديجسي هدي سيبوح داي اسرائيل لو قفهمي انتن اي نغان دونتا نسشوك ميل قالا تاس او فرصد نغان زين عيد مدى كايت كي اسرائيل اي كبد بادان ور المهرانا ولا لقل اللنان سلعويل اي كدش فلسطين غزة زكالك بلود اي قدن بي او جدادو تاي كليا ان لقو غصبو ان انتا قبضان اي فلسطين تو اي كعران لكودا اسك عابده بيسان اي فلسطين اي ديدا ان اي سليبان اما او بحسدان مسافوريس تنوا اسبدل كوارا اي كو يمي حسابين تا اي اسرائيل اي سميسي تمنان سنوداد سي او قميسة تطاد كرير فلسطين ايو قبالكا لكن واحكاستو حدا دعاي استراتيجيات دا حماس اي كو حتر بدن سيدا لو مالين اي سكال بلود كور إسرائيل وحياته كوهشي قعمية دا دقال دبا وغسو عدد لنعكستا